مزو ٿو اچي. ٻنين لئه، ونين لئه، وطن جي حدن لئه، حقن لئه ويهڻ ۾ مزو ٿو اچي. لائق عزت و احترام P T L F Sindh جو مرڪزي ڊپٽي جنرل سيڪريٽري منهنجو ڀاء مختيار احمد سولنگي صاحب، لائق عزت و احترام پي ٽي ايل ايف ضلعي خيرپور جو صدر منهنجو ڀاء مختيار احمد سومرو صاحب، خير محمد سومرو صاحب، سائين عبدالقيوم شر صاحب، سندن ڪيبينيٽ ۽ خيرپور جي مختلف يونٽن جا صدور صاحبان، سکر جا عهديدارو، عام دوستو منهنجو اوهان کي سلام. سڀ کان پهريائين ته مان توهان سڀني دوستن کان معذرت ٿو ڪيان ته مان ليٽ سان پهتس، جمعي جو ڏينهن هو، هر جمعي تي مان وٽ ختم ٿيندو آهي، مان دوستن کي مجبوري ٻڌائي، ان جي توهان کان معذرت. دوستو هيء پي ٽي ايل ايف جي تنظيم ان تنظيم جي اهميت، ان تنظيم جي قوت، ان تنظيم جي طاقت رياست کي خبر آ، سول سوسائٽي کي خبر آ، رياست کي به خبر آ، پاڪ آرمي کي به خبر آ ته سنڌ جو استاد ڪيترو متحد ۽ منظم آ. هي ئي پنهنجو سکر هيو جنهن تي برگيڊيئر شفيق سائين مختيار کي ياد هوندو ته چيو ته ملڪ ۾ ٻه اهم جيڪي قوتون آهن متحد آهن هڪ پاڪ آرمي متحد آهي ته ٻي سنڌ جو پرائمري استاد متحد آهي. هو آهي ته منهن ڪڍن ٿا موت جهڙا مسئلا منهن ڏين ٿا زندگي جا حوصلا فيصلا قسمت اسان جا ڇا ڪندي پاڻ ئي پنهنجا ڪنداسين فيصلا خيرپور ضلعي جي استادن جو بي ايڊ پاس پرائمري استادن جي ايڇ ايس ٽي پروموشن استادن جو حق آ. ڪافي ڏينهن کان وٺي ٺري ميرواهه جا استاد، مختلف تعلقن جا استاد مان سان به فون تي رابطي ۾ آهن. انهن پرسنلي طور تي ماڏي به واٽس ايپ ۾ درخواستون موڪليون آهن. تان دوستن جو هي جائز مسئلو جنهن کي خيرپور ضلعي استادن جي جائز مسئلي کي مٿي کنيو آ خيرپور ضلعو انهي تي کيرون لاڻيون. مان ڊويزن جي حيثيت ۾ توهان کي اعتماد ٿو ڏياريان ته اسان ڊائريڪٽر صاحب سان جيڪڏهن اوهان دوست اجازت ڏيو ته هتئون ٻن يا ٽن ماڻهن جي پنجن ماڻهن جي ڪاميٽي ٺاهي اسان ان سان ملون ملاقات ڪيون انشاء الله تعالي توهان کي خبر آهي ته پي ٽي الف پنهنجو ڪيس روڊن تي به کٽندي آهي پنهنجو ڪيس پي ٽي الف ٽيبل تي به کٽندي آهي انشاء الله تعالي پاڻ پنهنجو ڪيس کٽنداسين. ڊائريڪٽر صاحب به اسان جو سائين آهي اسان جو ڀاء آهي استاد جو پٽ آهي انشاء الله تعالي هو تان اسان سڀني استادن کي عزت ڏيندو مان ڏيندو پنهنجو مسئلو حل ٿيندو جيڪڏهن مسئلو حل نه ٿو ٿئي ته پوء بقول سائين خير محمد جي ته پوء دمادم مست قلندر. جيڪڏهن توهان دوست متفق آهيو ته هو ڪا ڪاميٽي ڊائريڪٽر سان ملي ته هٿ مٿي کڻي فيصلو ڏيو. ائين نه چئو ته مختيار جو فيصلو، سائين خير محمد جو فيصلو، سڪندر جتوئي جو فيصلو، منهنجو عاقل جو فيصلو ڪونه. ڪل پاڻ به استاد آهيون، دوست آهيون، ڀائر آهيون. توهان سڀني دوستن هٿ مٿي کڻي فيصلو ڏنو. هاڻي ڪاميٽي به توهان دوست پاڻ ضلعي صدر انائونس ڪري. ضلعي صدر پاڻ ڪاميٽي انائونس ڪري اسان اتي وڃي انشاء الله تعالي پنهنجو ڪيس رکون ٿا ۽ مون کي توقع آهي مون کي پڪ آهي ته اسان جو ڪيس مضبوط آهي ڪيس هارائي نه اينداسين ڪيس کٽي اينداسين.